توکا وڑا سیاہیں تیلے کناں۔ کسال مدد۔ ہاں درا۔ ہاں بلال۔ تو ادے کنجکا نشتگے، ایر ایں؟ ہاو، منا ایر ایں، منی میموری ادا کپتا گار ایں، ما پٹگا ایں۔ درا گڑا منو پواز بیائیں، بہ پٹنے گو میموری ءَ۔ اناں، اناں، شمارا اجازت ایں، ما میموری ءَ وت پٹاں۔ شمارا اجازت ایں، شما اللہ ءِ مہر ءَ۔ شر گڑا درا ما رہیں، مارا دبوج گرگی ایں، دبوج ٹیم نزدیک ایں نوں۔ پواز بریں گڑا۔ شر۔ سوچے ادا مردم اشاں وارت نہ کن، من تو رو دگہ جاگہے، ادا و یکی رو، یکی کیت، ما و گرگ بیں۔ ادا کس نے، شکر کہ کس نے۔ ما اے جوس و کیک ءِ واسطہ کجا کجا تچگا ایں۔ ادا ورن، ادا کس نے۔ خدا کشت، ہر جگہ مردمے دپا کپی۔ ادا کس نے۔ لوگا وارت نہ کنے، لوگا روچگیں۔ ہاں سال جان، ابا من ترا انچو گوشی تو روچگی تئی گوما نبی، تو انگا روچگ بے۔ انا لالا، من انچکا روچگ داشتہ، نوں عصر ءِ بانگ کمل بچتہ، من تو روچگ نہ پروشی۔ شرے بریں، جاہلی تو اقبال۔ شرے مرچی تی بازار تو چی زورے، چی تی دلا ایں؟ لالا مرچی سرد شربت۔ سرد شربت بدے۔ یا، اے درا نہ ایں؟ بلے لالا ایں۔ یا بارے؟ درا؟ اے تو چی کنگا ئے؟ تو دپ پچے؟ کمو لج بکن۔ اے تئی کسترکیں براتا بچار۔ راہا منا گون بوتا، بس کہ پاد تترگ بوتگا، ہمے روچگی حالتا من گوشتا کہ تو روچگ مبو۔ انگا اشی بس تو روچگ داشتا۔ تو بلا بلا دپ پچے؟ منی معدہ شر شر نہ ایں۔ اے گپا مکن۔ اے بس تئی بہانہ ہاں۔ صبح سرا سحور ماشاءاللہ تو پاد کائے، پنچ پنچ ایک یوکا ورے۔ ورگا تو دارگ نہ بے۔ دبوج تو درست چہ اول نمبر دبوج نندے۔ تو ادا تو کہ ایشاں ورگ آئے، تئی زند چی، تئی خیال ہمیش کہ ترا کس گندگا نہ ایں؟ تو اتکگے تئی چیرگی جاگہے ٹپتگے، ایشاں ورگ آئے۔ اللہ پاک ترا گندگا ایں، اللہ پاک تئی گردن رگا چی نزدیکتر ایں، ہما ترا گندگا ایں۔ تو اتکگے تو ورگ ورے وڑا دپ چی، تو دپ پچ کتا، بلاہیں ٹار۔ شریں، نوں تو اے پکرا مکن، لوگاری قصہ کئیں، ترا کہ آ ذات کرا نہ ترسی نا، ترا کسی کرا نہ ترسی۔ تو صحیح گوشگئے منی برات، منا سک افسوس ایں کہ من گوشتہ کہ منا کس نہ گندگا ایں، بلے منا آ ذات گندگا ایں۔ تو شر کو منی چم پچ کتاں۔ گڑا؟ واقعی ما کدے اے وتی براتا نہ باں، کستریں براتا نہ باں کہ ما چو چیرکانی ادا، ادا، اودا تانکہ منی سر ادا کپتہ، ما جوس و کینکا ورگا آں۔ کمو کہ ما برداشت کت نہ کناں۔ منا باز افسوس ایں۔ انشاءاللہ ما دگہ پرے دگریا سوج دیاں، بلے من وت اے کارا نہ کناں۔ اے وڑ کہ من مرچی کتا کہ تو منا اتکگے سنائینگا ئے، شر، شر۔ دگہ پرے ما اے وڑے غلطی نہ شر، کناں۔ منی برات ترا پچھتاوا بوتا، شر تو، شر، شر، اے چیز مسئلہ نہیں۔ مرچی کہ روچ شتا، باندا انشاءاللہ پدا روچگ بو، و سجیں روچگاں بدار۔ انشاءاللہ، انشاءاللہ۔ السلام علیکم، منی برات گواراں و گلیں چاروکاں۔ اے شارٹ کہ شما چارے، ایشی مول مراد ہمیشی کہ اے اول ما اے بنائینتا، اے رمضان نہ ایں۔ اے رمضان چہ پیسر ما بنائینتا، اے شمئے سمجھائینگ ءِ واسطہ ما بنائینتا۔ شما چارے و شما سمجھے۔ اور ایشی مطلب ہمیشی کہ شما اے وڑ مکنے۔ سال ءِ سرا یک رندے اے ماہ کیتے، وشیں ماہ اے۔ اے ماہ ءَ باز کس گوشگ ءَ ایں کہ ما معدہ ءِ مریض آں، ما چی ءِ مریض آں، من دل ءِ مریض آں۔ اے ماہ وت یک علاجے۔ اے ماہ ءَ تو روچگ بئے، اے ماہ وت علاجے، تئی بیماری ختم باں۔ اگر شما بزان ئے، اے وت علاجے، اے معدہ، اے یک بہانہ اے۔ یک وتی معدہ شر اے، شما ورئے سوچاکی، وڑ وڑے وراکی ورئے۔ اگر نہ ورئے، تئی لاپ ءَ اے سوچاکی نہ رواں۔ اے یک علاجے۔ شر اے نا، بایدے ما شما اے وڑ مکنیں، وتی کستر، وتی مستر، وتی چاگرد ءَ سوج بدیے، بایدے ما اے وڑ مکنیں۔ اگر شمارا مئے اے شارٹ وش بو، گڑا لائک بکنے، کمنٹ بکنے۔ اگر شما اے چینل ءَ نوک ئے، گڑا سبسکرائب بکنے، چیا کہ مارا شمئے سپورٹ ءِ ضرورت ایں۔ اللہ ءِ میارے۔